پيا وڃن، سو مان چيو يار اسان کي ڀلا ڪري ڪير ڪلهو ڏي، سو ڪيبن کي ڇڏي ڏنم لاش کي ڪلهو، هڪ لاش ڳرو ٻيو مقام پري، ٽي ڄڻا مد ست ڪرڻ مون کان ڪير ڪلهو ئي نه وٺي، هل هلان هل هلان هل هلان اک ڪتي مقام نظر نه اچي، مان چيو منهنجا مولا مون ڪهڙو ڏوهه ڪيو آهي، ڪيبر ائين پئي چئي مان ثواب ۾ لڳو پيو آهيان، هلي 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 ڪلهي تان کڻي پائي تي رکان، پائي کان کڻي چنبي کان ڪلهي تي رکان، سڄو ڏيڍو ڇيهس، من ڪير وٿي، من ڪير وٿي، روڌ وارو ماڻهو به اچي، ٻئي کون وٿي، مون کون نه وٿي. هلي هلي چريو ڇيهه آخر مان چيو ڀائي هن کي هڪڙو منٽ هيٺ رکوس. انهن چيو ڇو؟ مان چيو هن جا مائٽ آيا آهن، ٻوٿ ڏسندس. چي ڪٿي آهن؟ مان چيو سامهون رشڪي تي مايون ٿي اچن. چي ڪٿي آهن؟ مان چيو اهي. هو چي معنيٰ مايون جو آيون ته هو چي هي ته اسان جا مائٽ نه آهن. مان چيو هي توهان جا مائٽ نه آهن ته ڀلا هن کي مان ماريو آهي ڇا مون کي سزا ڏني اٿو. کڻو پنهنجي کي مون ڪهڙو ڏوهه ڪيو. پنهنجا 30 روپيا رشڪي آڏي ڪيبن تي پهتو آهيان.